سلام كم يتخونوا زخبركم تعذبتنا نلوم على حيزنا لكم زغربنا زيناتنا بخم نبلو سناي مكتال كون لكم يمنام أبكر ولوات يتركب إنجليزاوي كلب ليفربول هولندا وسلطان أرن سلوت ناي متنقطع دول كامز دولت اللوك زرب جميرم دحرتي بي بي اس فيز وردو زحفرنا 4 بحد سعرت أكيد زخلب مس أرن سلوت ناي كرو لو أخيبا كامز جبرو تجليتهم أبتا أخيبا حلفت كلب ليفربول نارن سلوت أبزغت الكلتة ناي بريمير ليج قطمات ملو شدشنت بحيزو كوتس كامز لو كامز حبر ويون كزرب جمير زلم أرن سلوت بزعبا زكير أخيبا تحتيتو أبزهبو مجلسي حدش نجر كامزي اللي بمحبار أبزغت القطمات أبكن جبروز قبانا نتبتات أتوكير ناينات زراري بنايلوم أرن سلوت دحرتي أب تشامبيونز ليج زقات مسعرت نوصنا ساعات تراي كدك اسم خالو خبر كلهم أب نفس وكف زت تسعر وصوتا بمعكنات زينا زور دوزلو صغطي أزيلو علم خانو بقلص حبيرهم أبنا كايدو نفس وكف صوتا بزو حدشتن أو انتاون نجرات كانت تكبر نتسعرينا زبالة سلوت أبزغط القطمات بغلطفنا بعود تمليسهم نزي أبزوان تفتير زلو حماق هواهو كغيروا كم زخون حبيرهم زغمزيلن كله تخلخلاي زغلب زنبرن مزغلب تبغ ركب كم زلون زنجر جيمي كاراجر أرن سلوت ناي ليفربول سرحو كعقب ناي حارسهم عدل كم زلو حبيرهم أرن سلوت أبزغط القطم تعاويت قوت انت زي كيلو ناي قدم كلب ليفربول كلا أماراتي كتناد مخانة تزاريبهم زغط القطم ليفربول أنصار ويست هام ساندرلاندن ليدس يونايتد بمخانو كاراجر أرن سلوت سرحو كوحس تخوينو كابسلستي قطم شوعة نتبحيز قوت كم زلو خزارب كلهم نازي خجبر مزي كلجن قبل زي لوتس إتزاجانتا نابزيت ورك سجاجر مخاني زارب مع كان زينا ديلي ميلا قدي ما بزرق حتى عمدي سلو سرحو وحس كم زلو كوانتا جلست جنز هولندا وسلطاني أبتان صار ويست هام سن بزت بيزلو قطم ناي قدن تعاويت قوت خم زلو جناي حبتن بعسرت تتصاوتي إيفرتون ميدا سعر الزغمسة مان يونايتد الرياب زخفت مسرح مسجار تتصاوتي نسلسة من السيات تتصاوت خبقانتا كتفانو مخانة حبيرهم زوم من السيات تتصاوتي دياغوليون ايدن هيفن سيكو كونا كم زخونون ديلي ميل حبيرام دياغوليون ب7 مليون باوند تعديقون أبزاقانتا خمت خلهم أبسلت روبن أمورين بغزبة تسليفهم أبزاقانتا لوتي كمتسيو تسفات نبير لونيروم انتخونا كساب لومين مان يونايتد أبزخونا قطم وكيل واكد تصاوتاي كالن زلهم روبن أمورين أبزز تصاوتاي كسل لفلو زغل نايت أقام مكلغال ملوك شون باتريك دورغون يمرز بمهلاو نابكا لكلب بلغا حق عيزو بقعاتو كري عدل كوهابو مخانو تحبيروم ود 10 عامت كونون اب كرامات 2024 ناب زاغانتا تعديغو بزمصو مسرت اما كل مكفال زاغانتا تغيرنا اتو نت مسمر صعات كفترلو تصبيت تغيرلو زنبريوم كونو غن كساب حجنا اموريم كامن زي كاله زلو تصاوتايوم بزد ما زاغانتا خاب زلو درجه زياده معبيل خمصا بمحساب بلقحنا بكالوت كلبات عدي انجليز كسددلو تمهلاو تغليصوم أبا كدام أرسنال كوينو بزريو زنبر بقعات عين تعبيت غلبات زليك سيحيبو من بارو زنقرلو ايدن هيفن قبل كاتي تحدك للتشاني سران حموشنا مان يونايتد كم زقع زي فلت أبزاقانتا متيو بزح لو طاريقوان تنبرم بزقاطمو ما سيتين نويح كاميدا كم زرحق كوينو أبزا عمت زي مسمر مكلخال زاقانتا بدليت يرون شاون أبز مرحل زولهم ايدن 9 دقيقة طريا ميدا كسلف ترايوم مس مملاسا مسبرتي تصنح أرجنتينا وتخلخلي ليساندرو مارتينيز ايدن أبزاقانتا زتصاوتلهم دقائق مليسهم كوحدو بمخانهم نابكا لكلب بلغح تسديدو كتصاوت كتصنح قتليا مبرهتي توهيبولهم أما مسارع روبن أمورين بوتاسينو ما ومبر تغيرتي بتدغاغامي كوف كوبلوز ترايو كوبي ماينون جوشوا زيركيزنغن أور حتري كابزاقانتا خوصو زلو عدل تصبيب مخاني نقرم كوبي ماينو أب كرامات 2025 نابكا لكلب بلغح كسغاغر كلتا غزي طلب أقربو كم ستنصغي فلت أموريم نزوم تتصاوت ملكيتو أبزهبو مجلسي تتصاوت يوانج عالم 2025 ناي مستاف دليت كحدرو نبوريوم أنا خان غانتا نتتصاوتن بزكالني كحجزوم يسعريم أب كم زوطار وانج نغانتا يقدام نزه بمبال أوانج عالم 2025 كساتفو سلازدليو كم مسارعو زغونه تتصاوتاي كم زي كسر أفليت يركب كاب زيناتات مان يونايتد كير حقنا كفافال زاغانتا نبر بولس كولس فرنانديزن كاسيميرونا ماكل مكفال زاغانتا كساب زهلو زغلب وانج بريمير ليج تعتر كتصقم كم تخل حبيروم إذا بصراحة تنازر كبزلو قديما كفافالي أبزهبو مجلسي ماكلاي مسمر زاغانتا كابز نبرو تمحيشو كوانتا هلوه وانج أزعتر مسمر مكفالي خبال جن يتسقمي بمبال مان يونايتد أبز مسمر كابزوم زي تتقصو خلطة تتصاوت وصاي كتحسب كمزلو حبيروم تتصاوت هاجرايت غانتا جامايكا وانج عالم 2026 مزساتفو ميسن جرينوود مسارعم تسليفو كتصاوت كم زي دليو حبيروم أب قربا وان جامايكا باسبورت زحزه ميسن جرينوود نظامو بقول عدو زغونت هاجرا وانج عالم 2026 كوكلا كم زغلي فلت
ኣብ መጻረይ ግጥማት ዋንጫ ዓለም 2026 ነዛ ሃገራዊት ጋንታ ክውክላ ጻውዒት ቀሪብሉ ዝነበረ ሜሰን ግሪንውድ ንሃገራዊት ጋንታ እንግሊዝ ክውክለሉ ዝኽእል መንገዲ ኣሎ ኢሉ ብምእማን ንጻውዒት ጃማይካ ተሃዊኹ ክቕበሎ ከም ዘይወሰነ ይዝከር ድሕሪ ዝፍጻሜ ድማ ተጻወታ ሃገራዊት ጋንታ ጃማይካ ግሪንውድ ኣብ መሳርዖም ተሰሊፉ ክርእይዎ ከም ዘይደልዩ ምዝራቦም ይሕበር ምስ ፈረንሳዊት ክለብ ማርሴይ ኮይኑ ብዘርእዮ ዘሎ ብሉጽ ብቕዓት ኣብ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ቦታ ክወሃቦ ከም ዘለዎ ዝነገረሉ ሜሰን ግሪንውድ በኣሰልጣን ቶማስ ቱከል ክሳብ ሕጂ ጻውዒት ኣይቀርበሉን ዘሎ ግሪንውድ ኣብ መስመር ምጥቃዕና ሃገራዊት ጋንታ እንግሊዝን ንኣሰልጣን ቶማስ ቱከልን ዝሓሸን ዝተፈለየና ኣማራጺ ንኽህልዎም ዝሕግዝ ብቕዓት ዝውንን እዩ ግን በቲ ኣብ ልዕሊ ኣፍቃሪቱ ዘውረዶ በደል ኣብ ልቢ እንግሊዛውያን ደገፍቲ ኻኣቱ ግዜ ክወስደሉ ከም ዝኽእል ይግመት ብፍላይ ብማዕከናት ዜና ዓዲ እንግሊዝ ንዝለዓሉ ኣርስታት ንርእሲ ተጻወቲ ሃገራዊት ጋንታ ከይሰርቕ ብዝተፈርሖ ግን ግሪንውድ ደጊሙ ጻዕዳ ማልያ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ክለብስ ክኸብድ ይኽእል እዩ ኣብ ማርሴይ ስሙ ዳግማይ ዝሃንጽ ዘሎ ግሪንውድ ኣብዛ ዓመት እዚ ኣብ 12 ጸወታታት 10 ሸቶታት ብምምዝጋብ ብሉጽ ምዝጋብ ሸቶ ሊግ 1 ኮይኑ ይመርሕ ኣሎ ግጥማት ኤውሮፓ ሊግ 527 ሕዳር ቀጺሉሉ ብዘምስየ ምሸት መራሒ ሰሪያ ዘላ ሮማ ነዚ ውድድር መሪሓቶና ኣብ ዝግጥም ንዝኣተወት ዴንማርካዊት ክለብ ሚጁላንድ 2-1 ብምስዓር ኣብ ዝውድድር እውን ሰናፍ ከም ዘይኮነት መልእኽቲ መሓላሊፋ እንግሊዛዊት ክለብ ኣስቶን ቪላን ያንግ ቦይስ ዓዲማ ኣብ ዘካየደቶ ግጥም ቅድሚ ዕረፍቲ ካብ ጥቃዓ ማለም ብዝረኸበተን 2 ሸቶታት ተሓጊዛ ነታ ጾታ ምውድዋ መበል 9 ደቂቕ ካብ ሞንቴሮ ሸቶ ዝረኸበ ስዊዘርላንዳዊት ጋንታ ክስዕረ ኺኢላ ፖርቱጋላዊት ክለብ ፖርቶ ቅድሚ ዕረፍቲ ካብ እስፓኛዊ ቬጋ 2 ሸቶታት ድሕሪ ዕረፍቲ ድማ ካብ ሳሙ ሳልሴት ሸቶ ብምእካብ ንፈረንሳዊት ክለብ ኒስ 3-0 ክስዕረ ኺኢላ ፈረንሳዊ ተጻዋታይ ክለብ ሪያል ማድሪድ ኪሊያን ምባፔ ዝበለጸ ተጻዋታይ 5 ዙርያ ግጥማት ቻምፒየንስ ሊግ ኮይኑ ተሸሊሙ ዝፈረንሳዊት ከዓይ አንጻር ኦሎምፒያኮስ ኣብ ዝነበረ ግጥም 4 ሸቶታት ብምምዝጋብ ኣብ ዓወት ጋንቱ ዓብ ተራ ምጽዋቱ ይዝከር ብዘይካ ዝምባፓ ውሽጢ 7 ደቂቕ ጥራይ ሃትሪክ ምስርሑ ይዝከር ኪሊያን ምባፓ ብ5 ግጥማት ቻምፒየንስ ሊግ 9 ሸቶታት ብምምዝጋብ ነዚ ውድድር ብሸቶታት ክመርሑ ከሎም ድሕሪ ስዕብ ዘሎ ኦሲመን ድማ 6 ሸቶታት ኣመዝጊቡ ይርከብ ድሕሪ ኣብ ልዕሊ ኦሎምፒያኮስ ዘመዝገቡ ዓወት ምባፓ ኣብ ልዕሊ እስፓኛዊ ሰልጣን ታጋንታ ዣቪ ኣሎንሶ ንዝወርድ ዘሎ ነቐፌታታት ፍትሓዊ ከም ዘይኮነ ብምሕባር ኩሎም ተጻወትና ኣሰልጣን እዮም ክድግፍዎ እንተዘይክኢሎም ዓወታት ክመጽእ ከም ዘይክእል ብምሕባር ኣብ ጎኒ ኣሎንሶ ደው ኢሎም ናይ ዝሓለፈ ዓመት ክሳሮም ሕወዮም ኣብዚ ዓመት ዋናጩ ንኽወስዱ ክጽዕሩ ከም ዝግባእ ንመጻወቱ መልእኽቲ መሓላሊፉ እስፓኛው ከፋፋሊ ክለብ ባርሴሎና ፈርሚን ሎፔዝ ኣብ የማናይ እግሩ ማህሴቲ ከም ዘጋጠሙ ተሓቢሩ እዚ እስፓኛው ተጻዋታይ በዝጋጢሞ ዘሎ መስበርቲ ንኽልተ ሰሙን ዝኣክል ካብ ሜዳ ከም ዘርሕቕ ክፍለጥ ተኻኢሉሎም እስፓኛዊት ክለብ ባርሴሎና አንጻር ዲፖርቲቮ አላቬዝ አትሌቲኮ ማድሪድ ሪያል ቤቲስን ፍራንክፈርትን ኣብ ተካይዶ ግጥም ፈርሚን ሎፔዝ ኣብ ሜዳ ክህልው ከም ዘይኮነ ተረጋጊጹሎም ፈርሚን ኣብ ዓመት እዚ ናብ ካልኦት ክለባት ክሰጋገርና ተባህለ ከሎ እዩ ምዛ ካታሎናዊት ክለብ ክቕጽል ዝወሰነ ፈርሚን ኣብ ዓመት እዚ ካብ ዘካየዶም 13 ግጥማት 7 ሸቶታት ከመዝግብ ከሎም 4 ቀረብ ድማ ካይዱ ይርከብ ኣብ ግጥም ቻምፒየንስ ሊግ ዝሕፍር ናይ 3-0 ስዕረት ዘመዝገበት ባርሳ ብመስበርቲ ተጻወቲ ዝያዳ ካልኦት እስፓኛውያን ጋንታታት ትሳቐ ምህላዋ ይፍለጥ ማርክ ተር ስቴገን ጋቨን ፔድሪን ኣቀዲሞም ብማሲቲ ካብ መሳርዕ ባርሳ ተኣልዮም ዘለው ወሰንቲ ተጻወቲ ዘኽለብዮም ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ተዓዋቲት ዋንጫ ዓለም ኮይና ኣብ ሃገር ቀጠር ክካየድ ዝቐነየ ዋንጫ ዓለም ትሕቲ 17 ዓመት ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ንኦስትሪያ 1-0 ብምስዓር ንመጀመርታ ግዜ ዋንጫ ዓለም ትሕቲ 17 ዓመት ከተልዕል ተራያ ፖርቱጋል ኣብ ኩዕሶ እግሪ ብትገብሮ ዘላ ወፍሪ ኣብዛ ዓመት እዚ ጥራይ ብናይ ትሕቲ 17 ዓመት ዋንጫ ኤውሮፓን ዋንጫ ዓለምን ክትዓትር ከላ በታ ዓባይ ሃገራዊት ጋንታ ቢላ ድማ ዋንጫ ኔሽንስ ሊግ ንኻልኣይ ግዜ ክትዓትር ኪኢላ እቲ ብትሕቲ 17 ዓመት ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ተረኺቡ ዘሎ ዓወት ነታብ 2026 ኣብ ዋንጫ ዓለም ትሳተፍ ዓባይ ሃገራዊት ጋንታ ፋል ክኾና ከም ዝኽእል ክንገር ጀሚሩሎም ዝኸበርኩም ተዓዘብትና ሎም ዝበልናዮም ዜናታት ነዚ ይመስሉ ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ንኹልናም